Kinds of sentences, جملي جا قسم. هاڻي There are four kinds of sentences. هاڻي جملن جا معنيٰ چار قسم ٿين ٿا. نمبر پهريون آ Declarative or Assertive. معنيٰ هن جا ٻه نالا آهن، هڪڙو Declarative يا ٻيو Assertive چوندا آهن سينٽينس. هاڻي ڊيفينيشن ڇا اٿس؟ A sentence that makes a statement that is called a declarative يا or assertive sentence. هاڻي ميننگ ڇا اٿس سنڌيء ۾ چئي ٿو اهڙو جملو جيڪو اسٽيٽمينٽ کي ٺاهي، ٺيڪ آ، يا ڪنهن ڳالهه کي بيان ڪري ته ان کي اسان ڊڪليريٽو چوندا آهيون. ايگزامپل ڪهڙو اٿس I play a game، آئون راند کيڏان ٿو. هاڻي هي جملو ڇا آهي؟ هي پنهنجي اسٽيٽمينٽ بيان ٿو ڪري. نمبر ٻيو انٽروگيٽو سينٽينس، معنيٰ ان ۾ ڇا ٿيندو آهي سوال پڇيا ويندا آهن، ٺيڪ آهي، جيڪو سوال پڇڻ جي باري ۾ ڳالهه ڪري. A sentence that asks a question، اهڙو جملو جيڪو سوال پڇي. Example, Where do you live؟ توهان ڪٿي ٿا رهو، معنيٰ سوال ٿو ڪري، يا چئي What's your name؟ etc. Number 3 imperative sentence, معنيٰ تاڪيدي جملا، جنهن ۾ مثال خواهشي جملا اچن، رڪويسٽ وارا جملا اچن، ڪمانڊ وارا جملا اچن، آرڊر وارا. Definition, A sentence that expresses a command، چيو اهڙو جملو جيڪو حڪم جي اظهار کي ظاهر ڪري ته ان کي اسان امپريٽو سينٽينس چوندا آهيون. Example, Be quiet، خاموش رهو، ٺيڪ آهي نه، خاموش ٿي وڃو. نمبر 4 ايڪسڪليميٽري سينٽينس، عجبي جملو، ٺيڪ آهي نه. عجبي جملي ۾ ڊيفينيشن چونداسين A sentence that expresses strong feeling، اهڙو جملو جيڪو مضبوط احساس کي احساس ۽ اظهار کي ظاهر ڪري. اهڙو جملو جيڪو مضبوط احساس کي احساس جو اظهار ڪري ته ان کي اسان ايڪسڪليميٽري سينٽينس چوندا آهيون. Example, How cold the night is. هاڻي عجب جي سو نشاني ايڪسڪليميٽري نشاني هي ڏنل اٿو، ٺيڪ آهي. How cold the night is، معنيٰ رات ڪيڏي نه ٿڌي آهي.